رانجهنا، بابا توکي چوڻ مناسب ته ڪونه ٿو لڳي، پر هو به پنهنجو آ. هن کي ڌارين وانگر ڌڪي ڌار ته ڪونه ڪبو نه. ڪاڪا مجيري، ڪٿي توهان مور جي ڳالهه ته ڪونه ٿا ڪيو؟ ها رانجهنا، کڙپيل ۽ مائي قضي آيا ها. هٿ جوڙي منٿون ڪري ويا آهن ته جيڪڏهن رانجهن کي مور شهر ۾ ملي وڃي نه ته ان سان سڀ نفرتون ختم ڪري ان کي پنهنجو سمجهي. هاڻي منهنجو چوڻ وٺجانء ته ان کي سڀ خطائون بخش ڪري ڇڏجانء. پرائي شهر ۾ آ. بابا جيڪڏهن تون ان تي هٿڙو ڦيريندين نه ته هو پاڻ کي اڪيلو محسوس ڪونه ڪندو. جي ڪاڪا مجيري، هن جيڪا غلطي ڪئي آهي، ان جي سزا هو ڀوڳي چڪو آ. مان ڪوشش ڪندس ته پنهنجي همراهن سان گڏ مور کي به ڳولي وٺان. ٿي به سگهي ٿو ته اسان جي ڇوڪرن سان مور مليو به هجي. خدا ڪندو ته سڀئي گڏ هوندا. جيڪڏهن ڇڙ وڇڙ هوندا ته مان انهن کي ڳولي وٺندس. ها بابا رانجهن، هاڻي توکي پارت آ. جي ڇوڪرا ملي وڃن ئي نه ته انهن سڀني کان پگهارون وٺي ۽ کنيون اچجانء. اسان پيٽن سان پٿر ٻڌي اهي ڏهه 12 ڏينهن سورن سان گذاري وينداسين. پر هڪڙي ڳالهه ٻڌ، سڀني جون اڃايل اکيون ۽ بکايل پيٽ بابا تنهنجون راهون تڪينديون. ڪاڪا مجيري، انهن اڃايل اکين کي اوسيئڙو ڪونه ڏيندس. الله ڪندو ته پنهنجي ان ماڳن تي ضرور موٽيندس. ڪربيل، راجن شهر لاء نڪري ويو آهي. تون وڃ، مجيري سان ملي اچ. هن راجن کي مور جي پارت ڪئي الائي نه؟ مجيري کي مون چيو هو نه پارت ڪئي هوندي. وڌيڪ مان پڇانس ٿو وڃي. وري به پڇي اچڻ ۾ حرج ڪهڙو آ؟ پڪ ٿي ويندي ته دل کي آٿت ملي ويندي. مجيري اڃا گهر هوندو. جيڏي مهل اوطاق تي وڃي ته حوال وٺي ٿو اچانس. ٺيڪ آ، مان ڏسي ٿي اچان. وڌائي، ڇا پئي سوچين؟ اهو ئي سوچيان پئي ته ادا رانجهڻ هتان ويو آهي نازان کي ڳولڻ جي لاء. صرف نازان نه، سڀني کي ڳولي هٿ ڪندو. راڻي، کڻي اڻ تڻ نازان جي اٿس. ها وڌائي، جيئن منهنجي دل مان مور وسري نٿو، ائين ئي ادا رانجهڻ کان نازان نٿي وسري. جيڪڏهن ڪاڪا هوتو ضد نه ڪري ها نه ته نازان اڄ اسان سان گڏ هجي ها. جيڪڏهن نڪرڻو هيو ته سڀ گڏجي نڪرون ها، ڪيڏو نه سٺو هيو. پر هن وقت ڪڻو ڪڻي کان ڌار ٿي ويو آهي. ڪو ڪٿي آ ته ڪو وري ڪٿي آ. راڻي، نه ڄاڻي ته نازان ڪٿي هوندي ۽ ڪهڙي حالن ۾ هوندي. کڙپي، گهر ۾ رڳي ٻائي آهي. پڪ مجيري اوطاق تي ويو هوندو. تون چئين ٿي ته کڙپيل گهر ڇو ويٺو آ، هن کي ڌڪي ٻاهر ڪڍان. مون کي آڳر ٻوهارڻو آهي ۽ تون هتي پلٿي آيون ويٺو آهين. تون ويٺو هوندين نه ته منهنجو ڪم ڪونه نبرندو. وڃان ٿو مائي وڃان ٿو. تون آڳر ٻوهاري وٺ. ۽ ٻڌ، مجيري کان نه پورا احوال وٺجانء ۽ ان مٿان زور رکي رانجهڻ جو پورو حال وٺجانسين. اهو پڇا ڪندوسان ته رانجهن ڇا چيو؟ پورو حال احوال توکي وٺي ٿو ڏيان. مائي وڏي، گهر ۾ ويهڻ نه ڏينديان. پنج منٽ ساهه کڻڻ ڪونه ٿي ڏئي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.